شکردم به سویبو نامی کسی را گیرن یک زیافت خزدار می شود. کلمه به سویب گفتن کم ترنو درست ای؟ ای حضور مقدمه در زندگی برهان من. کدوم اینه که بلیط های ارزان در کره معلومات با واتساپ اوکس شهنازه زنگ زنید. بلیط های ارزان و باوریناک است. السلام علیکم هموطنان عزیز، مهمانان عالی قدر و دوستان ارجمند. همه شما را که امروز برای همراهی، دستگیری و همکاری و این تلاش با شکوه آمده اید، از نام تمام تشکیل کنندگان این چهاربینی و اعضایان اساسیاسیون بلاگران تاجیکستان خیر مقدم میگویم. شکردم به سویبو من فکر میکنم ما ای بودکیم تماشا میکنم غریب شد کمپانی را دوستشون میدارم کلمه به سویب گفتن کم ترنو درست ای؟ برای که ما ای وقت سویب داشتیم و حاضر هم سویب داریم خدا را شکر یک قرصک برای خطان بزنیم بخشکه وقتی جان مبارک شود یک میلیون جایزه سپاری و بگذار که انا این مینیموم تان باشه و آینده خیلی شد که گوشی هم را بجنبانم و ما گفتم نمیخونم گفتم ببرو بخون گوش میکنیم کیف میکنیم رفتیم روزی 27 ما کنسر دارم مراحت که بین اکادمی سازی رو بین یک ده ما وطنم میبینیم بلندتر خوشم نیده که خوندن تو با زورم لحظه دیگه نمیبینیم او رو زوره امید نموده هپی اند سولین تغییر ممکن باشه یک قرصک برای شخصیتی سال اینجا بسیار هزار آمد همه شما و این سال در سال 2023 عزیز مختار و دانستان شما جایزه سپریده می شود فاروق سنگینه فاروق سنگینه خوش بازه با دیگر سلام و درود بی پایان با همه شمایان تشکر زیاد به هر یک شما تشکر زیاد به مخلصانی که آواز دادن و اعضایانی دوری عاشقی از من سریاز نشتگی زنده باشید. من میخواستم عرض سپاس را به کلی подписчиков و یارو دوستانم به حبیب جان امید شخصانی که من به موتیواسیون دادن که من به شهر دوشنبه بیایم و به دوستان من غالب شفچه به خبرا به همه شما تشکر زیاد که در نزد من هستن دستگیری کرده هستن و من در خدمت هر یک شما من میخوام که هر یک شما لبانتان پر از خنده باشد. زنده باشید. رحمت дода шуд барои сазовор шудан ба унвони чеҳраи муваффақи сол Фарух Ҳасанов. در زندگی برهان من مرده بودم
رسیده‌ام کردی بیای جان من مردم فرهنگ تاجیک سلامت باشید نیلوفر خلیل‌نما نیلوفر خلیل‌نما در نمونه‌ی Номинация «Фудблогер и Сол» Нигорахон Олимова. Саидмурод Давлатов. Agar puli ustod hastand yo namoyandaи shirkati ki ustod bovari mekuned ma'lumot berun. Agar hastand. Где? На той стороне. Вам точно интересно? А где аплодисменты? Итак, в номинации «Лучший лайфстайл-блогер года» Азиз Варахимов! Замечательная пара, великолепная семья, которая покоряет миллионы сердец и всегда поднимает выше и выше флаг Таджикистана. Традиционные семейные ценности вот этих прекрасных молодых людей. Техноблогери Сол Зинхор Насриддинзода. هنرپیشه بلاگری سال دلنازه رحیمی. Dilnoza Rahimi. برای سزاوار شدن عنوان автоблогери сол Музаффар Боборахматов غالبی جایزه آموزگار بلاگر سال بهروز حفیظه. Заслуженно, ребята. номи касеро гирад як зиёфат хаздор мешавад. дуруст? пас истиқбол мегирем блогери тарбияи сол Саид Акрам Шукуров. Табрик. Табрик. Шогирди зиёд тарбия кунед. дар ҳақиқатан арзанда ҳоҷиҷони ҳардумона бигзор соли дигар блогерҳо биён дар ҳамин номинатсия ҳаракат кунанд. мо ин ҳамин чиза баъди дасти худ мо метиҳем шон.
Зинда бошем. Беҳтарин, зинда бошед.